ये एक पैकेट हाँ 10 तो मैं रुपये बाजूला ये एक दे दो ठीक है अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तो कैसे हैं आप सब लोग? उम्मीद है आप सब लोग खैर आफियत से होंगे और ईमान की बेहतरीन हालत में होंगे। तो ये बिस्तर ना नया लाया तो मैं सोच रही हूँ रूम को तो खाली करना है क्योंकि रूम में कुछ और चीज़ें फिर रहेगी और यहाँ पे वैसे भी मतलब जो भी सामान होता है ना वो यहीं पे होता है। फॉर एग्जाम्पल सर्विंग का सामान जो कुछ भी होता है वो यहीं पे हम रखते हैं, लेकिन बिस्तर फिर हम रखेंगे तो इससे मैसी हो जाएगा। तो हम सोच रहे हैं कि इसको हम स्टोर रूम में शिफ्ट करेंगे। तो स्टोर रूम में मम्मा ने, मैं खुद ही सफाई कर रही थी वैसे मम्मा ने, लेकिन अभी एक भैया को लाया वही सारे उसने ऊपर सारा साफ कर दिया। अभी स्टोर रूम को वो साफ कर रहा है। तो मैंने उनसे कहा कि आप रूम से बिस्तर स्टोर रूम की तरफ लाओ और यहाँ पे हमारा पुराना दरवाज़ा नहीं है जो स्टोर रूम मेरे रूम से अंदर जब जाते हैं ना वहाँ से और एक रूम था, लेकिन जो ही हम लोगों ने वार्डरोब बनाया तो वो वाला दरवाज़ा हम लोगों ने हटाया। हमने सोचा दो दरवाजे ठीक नहीं रहते हैं, तो ये नया ही दरवाज़ा है। मैंने सोचा कि इसी पे रख लेते हैं बिस्तर, वो साफ़ ही रहेगा, लेकिन मैंने सोचा पहले इसको क्लीन कर लेते। धूल से आपको पता ही चल गया होगा क्लीनिंग की क्यों ज़रूरत है। तो मैंने भैया से कहा आप बिस्तर लाओ, एक एक करके यहाँ पे रखो, नीचे रखो, फिर मैं खुद तह वगैरह कर लूँगी। तब तक मैंने सोचा पहले क्लीन कर लेंगे, फिर इस पे मतलब इस पे बिस्तर रख लेंगे, फिर शादी पे इंशाल्लाह ताला लगेगा। हमारा खुद का बिस्तर ऑलरेडी बहुत अल्हम्दुलिल्लाह से, लेकिन शादी पे फिर बहुत सारे आ जाते हैं, वो भी शुक्र अल्लाह ताला का, क्योंकि मेहमान वो बोलते हैं नेमत होते हैं। तो यहाँ पे मैंने ना इसको 2 तह कर लिए। ऐसा नहीं कि वो 4 तह नहीं करते हैं फिर वार्डरोब में रखते हैं, नहीं, मैंने इसको वर्टिकल वे में तह किया और ये बहुत ही अच्छे तरीके से रह गया। वो भैया ला रहा था और मैं सीधा कर रही थी। और इसके साथ मैं कहूँगी कि आप सब लोगों की बहुत सारी दुआओं की ज़रूरत है। अल्लाह ताला मेरे हक़ में खैर करे, अल्लाह ताला मेरी बहनों मेरे भाइयों के हक़ में खैर करे। देखो वक्त ऐसा भी आता है जहाँ पे इंसान को ऐसा फील होता है ना कोई नहीं है अल्लाह ताला के सिवा, लेकिन वो चीज़ भी अच्छे के लिए ही आता है, क्योंकि उस वक्त में ना हम ज़्यादा अल्लाह ताला के क्लोज़ होते हैं। अल्लाह ताला के सामने रो लेते मेरे साथ ये क्यों हो गया, अल्लाह ताला ये क्या हो गया। तो लेकिन एक चीज़ ये भी है कि अल्लाह ताला से नाराज़ भी नहीं होते। मैं समझती हूँ कि है ऐसे लोग, कुछ लोग जो कहते हैं कि मेरे साथ ही क्यों ऐसा हो गया, लेकिन मुझे लगता है इसमें कोई अक्लमंदी नहीं है, क्योंकि हर कुछ वो बोलते हैं ना बुरा भी किसी खैर के लिए आता है, और शायद कभी कभी बुरा इसलिए भी होता है क्योंकि इंसान के आमाल भी कुछ ऐसे होते हैं। अब मैं ऐसा भी नहीं कहूँगी कि बस खस्ताम नेक तो मेन मैं आए अम मूजूब गम, मैं आए अम मूजूब परेशानी तिकाज मतलब बस पाक साफ तो या में मुश्किलात नहीं, मुझसे गलतियाँ होती है, क्या पता मेरे ज़िंदगी में गम परेशानी इसलिए भी आती है क्योंकि मुझसे कभी गलती हुई हो या होती है ज़िंदगी में गलती और अल्लाह ताला सज़ाएं दे रहा है, ऐसा भी हो सकता है। क्योंकि इंसान को कभी ये तकब्बुर नहीं करना चाहिए कि मैं सही हूँ। तो ये वाली क्लिप आपको पता है इंस्टाग्राम पे बड़ा ही वायरल था कि ऐसे बैंगन पकाओ बुजवांगन कोशिर पिठन, तो इससे ऐसे करो तो बहुत ही मज़ा आएगा। मेरे घर वालों को ये रेसिपी इतनी ज़्यादा पसंद आ गई ना, उन्होंने बोला रोटी के साथ ये बहुत ज़्यादा अच्छी हो जाएगी, लेकिन मैं पान टेस्ट आ सके। और अगले दिन क्या था ना, हमारे स्टोर रूम से अजीबोगरीब आवाज़ आ रही थी, चू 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 करके आवाज़ आ रही थी। इनको ना आयशा जान ज़्यादा रेख देख कर लेती है क्योंकि उसको पसंद है चिक्स। तो वो मतलब शायद स्कूल गई थी या घर में ही थी, आई डोंट नो, लेकिन मम्मा जल्दी जल्दी गई, इसके पैर में ना धागा फंसा था और उसकी वजह से इसके पैर में बहुत ज़्यादा लग गई थी। और फिर घर वाले इसको वो मतलब ना मदद करने लगे, वो निकालने लगे, लेकिन इसके पैर में ऑलरेडी एक कट लग चुका था। इनको भी दर्द होता है, इनको भी महसूस होती है पेन, इनके लिए भी खैर की दुआएं करें, क्यों ना करें। वो बोलते हैं ना अगर अगर तो चापिन छो कुन साथ, तब भी आपको अल्लाह ताला से मांगना है।
تو یہ تو پتہ ہی ہے سن ترک اچو تحت تہ اللہ تعالیٰ سے شفا مانگن ذریعے ہوتے ہیں. میں ایسا نہیں بولتی ہوں, مطلب باقی جو ریلیجس کے ہوتے ہیں وہ پھر وہ ہوتے ہیں کنٹروورسی میں کچھ عجیب و غریب سوالات پوچھتے ہیں. لیکن میں ایسی بندی ہوں نا, میں ریئلٹی آج آپ کو بولوں گی, مجھے ہر کسی خیر میں میرے ساتھ اچھا ہو, میرے ساتھ برا ہو, میرے ساتھ کچھ بھی ہو, ایک پتا میرے سامنے آ جائے, میں سمجھتی ہوں اس میں اللہ تعالیٰ کی رضا تھی. کیونکہ بہت سارے ایسے بولتے ہیں نا کہ یہ گو وغیرہ وغیرہ, پھر اس کو الگ سے یہ کرتے ہیں. میں ان میں سے نہیں ہوں. میں بہت ہر کسی چیز میں اپنے اللہ تعالیٰ سے راضی ہوں, اور ہر کسی چیز میں سمجھتی ہوں کہ میرے اللہ تعالیٰ کی وجہ سے ہو گیا. باقی ابھی آپ کوئی کنٹروورسی کریٹ نہیں کرنا, میں سمپل ورڈز میں کہہ رہی ہوں. باقی آج کل کے حالات بہت ہی خراب ہے. میں اللہ تعالیٰ سے دعا کروں گی ان کے لیے بہتر ہو, بہتر سے بہترین ہو. اللہ تعالیٰ ان کو صبر دے. سیلاب کی وجہ سے بہت ساری پرابلمز آ گئی نا, بہت سارے مطلب ابھی سفر کر رہے ہیں, کوئی اپنے گھر سے بے گھر ہے. تو اگلے دن میرے نا ہیئر کلپس لانی تھی, تو میں ایز یوزول آرڈر ہی کرتی تھی, لیکن ابھی آرڈر کچھ ہو رہا ہے, لیکن کسی پہ تو دکھا رہا ہے کہ نہیں ہوگا آرڈر, پن کوڈ پہ اویلیبل نہیں ہے. باقی ہو رہا ہے آرڈر لیکن اسٹک ہو رہے ہیں. تو میں نے سوچا کچھ پنس وغیرہ کیوں نہ آج ان عورتوں کے پاس بھی کچھ چیزوں کو ایکسپلور کیا جائے. پہلے میں ایک دکاندار کے پاس بھی گئی تھی, لیکن اس نے بہت مہنگی دی. ایک کلچر 60 روپیز کا, 50 روپیز کا, ایون کہ میرے حساب سے وہ اتنا اویلیبل نہیں تھا. ایون کہ آن لائن وہ 4-5 120 میں مل رہے تھے, لیکن ایک وہ مجھے 50 کا دے رہا تھا. اب آپ خود ہی سوچئے کہ کتنا ہو رہا تھا, مطلب زیادہ ہو رہا تھا. اگر اس کے حساب سے میں بولوں گی 250 میں 5 آتے تھے آن لائن, مطلب اس کے حساب سے دکان والے کے حساب سے, لیکن آن لائن 120 میں ہی پڑتے تھے, 127 120 کے. خیر ان کو بھی کچھ مجھے لگتا ہے, یہ بھی جھوٹ نہیں بولیں گے, مے بی ان کو بھی مہنگا پڑتا ہوگا. اللہ تعالیٰ دلوں کے حال جانتے ہیں, میں کیا ہی کہوں. لیکن جب میں نے ان سے ایسا کہا کہ آن لائن اتنے میں ملتا ہے, انہوں نے بولا کہ ہمیں وہاں سے اتنے میں ملتا ہے بیٹا وغیرہ, تو میں بھی ان کو وہاں سے ہائی ریٹ میں ملتا ہوگا, تبھی وہ ایسے ریٹ میں بیچتے ہوں گے. خیر ان کے پاس میں نے ربرز اٹھائے, دی نے جھمکا اٹھایا, میں نے کڑے اٹھائے, بینگلز سے, تو اور میں نے ہیئر کلپس اٹھائے, بچوں کے لیے ہیئر کلپس اٹھائے. میں نے بہت ساری چیزیں میں نے ان کے پاس بھی اٹھائی اور مجھے اچھی لگی. ابھی وہ تو نہیں میں نے کہ میں ایسا نہیں کہوں کہ پھر آپ کو اچھی نہیں نکلے گی, پھر بولے گی بنت ہوا نے بولا کہ اچھی ہے, ہمیں تو اچھی نہیں نکلی, ان کی تو اچھی کوالٹی نہیں ہے. دیکھو میں آج خود پہلی بار لے رہی ہوں, تو میں خود دیکھ رہی ہوں کہ کیسے ہوں گے. ویسے ان کا بیہیویئر بہت اچھا تھا. یہ جو عورتیں 3 وہاں پہ بیٹھی تھی نا, ماشاء اللہ سے بہت اچھا بیہیویئر تھا. انسان کو ایک چیز, میرا دل کرتا ہے میں ان کے پاس اور جاؤں, میں دیکھوں گی مجھے کیا لگے گا, میں جاؤں گی وہاں پہ. کبھی کبھی دکاندار ایسا ہوتا ہے نا کہ وہ مطلب اگر سو سست تہ دی, اگر سو دروگ تہ دی, لیکن تم سند لہجہ چھُ آسان تیوتاہ عجیب و غریب, دل ہی نہیں کرتا ہے اس کے پاس جانا. جیسے لاسٹ ٹائم کا وہ اسکیلپنگ والا, میں سچ کہوں گی اس کا لہجہ عجیب و غریب تھا. اور اس کی مطلب جو اس نے مجھے فراک پہ اسکیلپنگ کی نا, کبھی میں دکھاؤں گی آپ سب لوگوں کو, اتنی گھٹیا نا, مطلب میں بولوں ہی کیا. دوپٹے پہ تو اچھی کی ہے, لیکن فراک پہ اتنی خراب کی مطلب اس فراک گومت ضائع. خیر اللہ تعالیٰ دین تمس ہدایت میں تھے, لیکن میں ریئلٹی بول رہی ہوں. میں اس لیے آپ لوگوں کو ریویو شیئر کرتی ہوں نا. دیکھو کب کوئی مجھے بتا, او تم اسلام کو اتنا جانتی ہو, تم نے کیسے ایسے دکاندار کو بولا. دیکھو اس دکاندار کی تو میں نے انسلٹ نہیں کی, میں نے تو سچ بولا. ایون کہ سچ ایسا بھی نہیں ہونا چاہیے کہ کوئی سوایتی مطلب آزار تم سے. میرا اتنا سچ تھا کہ 2 ونان روڈ تم 1.5 رٮ۪تھ. یہ تو ٹھیک نہیں ہے نا, یہ تو جائز طریقہ نہیں ہے نا, کہیں سے نہ جلدی, وہ تو غلط چیز ہے نا. تو یہ چیز میں نے بولی تھی ویڈیو میں. چلو کسی نے اچھے وے میں لی, کسی نے بولا ہاں یہ ایسا کرتا ہے. جنہوں نے ایکسپیرینس کی تھی اس کے پاس, انہوں نے اچھا بولا. جنہوں نے نہیں کی تھی وہ تو جج کریں گے نا, انہوں نے نہیں دیکھا تھا. تو خیر چھوڑو اس بات کو بھی. ان کا بیہیویئر ایسا تھا نا, أکِس ڈُپٹس روٚٹ تٔمۍ سیم لینگتھ, سیم سورُے. أکِس ڈُپٹس روٚٹ تٔمۍ 2.5 ہَتھ, دوٚیمہِ روٚٹ تٔمۍ 3 ہَتھ. تَتھ حظ گوٚو گاٹہٕ وغیرہ وغیرہ.
تو ایسا کچھ ہوتا ہے کہ انسان خراب بات بار دوبار تمس انسان سے گھن. ویسے میرے نہ جانے سے اس کو کوئی نقصان نہیں ہوگا, لیکن انسان سن دل تہ دکھان زی اس کا بیہیویئر دیکھو کتنا عجیب و غریب ہے. اس نے کیا کال نیون وین دپو ریت گومت کال نیون ڈپٹس جائے صبح نین 300 یا 350 یا فراک میرا ضائع کیا, فراک کو ایک تو فراک ضائع کیا اوپر سے 1.5 مہینہ میں آتی رہی اتنی, مطلب میں دیکھو کہاں پہ رہتی ہوں, وہ اسکیلپنگ والا کہاں پہ رہتا ہے. تو ان چیزوں کا بھی خیال ہونا چاہیے کہ انسان کو, چاہے کوئی کچھ بھی سیل کر رہا ہے. میں کبھی ابایا بیچتی ہوں نا, اللہ کی قسم میں سچ کہوں گی, ایک بار میری ایک کسٹمر کو نا ابایا میں تھوڑا بہت نا مطلب ٹوک ہوا, تو میں نے ان کو سیدھے کہا کہ آپ ریٹرن کرو, میں آگے بات کروں گی. لیکن انہوں نے رکھا, انہیں بولا چھوڑو اب ریٹرن کون کرے گا وغیرہ وغیرہ. جہاں پہ میری غلطی ہوگی مجھے ایکسیپٹ کرنا چاہیے میری غلطی, ایسا نہیں ہونا چاہیے کہ نو میری غلطی نہیں ہے. تو اس کے بعد کیا ہو گیا تھا نا, ATM سارے بند ہی تھے, انٹرنیٹ بھی بند ہو گیا تھا, تو دیدی کو پیسوں کی ضرورت تھی, تو ہم خدمت سینٹر پہ آ گئے اور وہاں سے پیسے لیے. اس کے بعد ہمارے گھر میں مہمان آ گئے تھے, وہاں پہ میٹ لے لیا. لاسٹلی ہم گئے تھے ٹیلر کے پاس. ٹیلر کام میرے پھوپھا جی زیادہ, کیونکہ ہمارے رشتہ دار ہے, تو ان کے پاس کپڑے کچھ ڈالنے تھے. میکسیمم وردن میں نے انہی کے پاس سیا. تو اسی کے ساتھ کرتے ہیں اس ویڈیو کا اینڈ. ہوپ فلی آپ لوگوں کو یہ ویڈیو پسند آیا ہوگا. آپ لوگ بہت ساری دعائیں دو, دعا نہ صحیح بد دعا نہیں دینا, اپنے قبر کو اپنی آخرت کو جلانا نہیں. اسی کے ساتھ کریں گے اس ویڈیو کا اینڈ. دیجیے اجازت اس بنت ہوا کو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.